إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون ونغار معبود نہیں رب باجوں غن غیر معبود نہیں رب باجوں نبی پاک جیسا کسے شان نائیں جتھے پیار علی عثمان نائی اوتھے دین اسلام ایمان نائی جتھے پیار صدیق فاروق نائی کلمہ نبی دا اوس مکان نائی ستار بخش محمدی حب باجوں پڑے علم چودہ مسلمان نائی ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے جس دی صفات اندر جس دے نام اندر جس دے کام اندر کس کوئی بھی شریک نہیں ہے ہمیشہ تو ہے ہمیشہ رہن والا ہے بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام دین رحمت للعالمین امامنا فی الدنیا امامنا فی الاخرہ امامنا فی الجنہ پوری کائنات دے سردار میرے اور تہاڈے دلان دی بہار سجدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات اقدس واسطے معزز سامعین و احباب آج دا عظیم شان خطبہ جمعہ 12 اپریل 2019 دا اللہ پاک دے فضل و رحمت دے نال اللہ پاک دی توفیق دے نال ادا فرما رہے ہیں اللہ کریم میرے سامنے سارے سامعین و احباب دا قدم قدم چل کے آنا اپنے دربار عالیہ دے اندر قبول اور منظور فرمائے حضرات آج دے جس عظیم مقدس عنوان نو تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا او لوگ جنہ واسطے اللہ دے عرش معلی دے فرشتے دعاواں کردے نے کیڑے خوش نصیب لوگ نے کیڑے خوش نصیب بھاگاں والے نے جنہ واسطے آسمان تو نورانی فرشتے بھی دعاواں کردے نے موضوع بڑا اہم ہے بات بڑی اہم ہے تہاڈی توجہ دی ضرورت ہے پورے دھیان دے نال پوری محبت دے نال شوق ذوق دے نال قرآن احادیث دیاں باتاں نوں سماعت فرمانا
میرے بھائیو انشاءاللہ الرحمن دنیا کائنات دے اندر اور آخرت دے اندر بہت زیادہ فائدہ ہوئے گا، اللہ کریم سن کے سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے جس مقام عالی شان میں اس وقت تلاوت فرمایا، اللہ رب العالمین نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ، بے شک او لوگ جنہاں نے آکھیا ساڈا رب اللہ ہے، ساڈا داتا اللہ ہے، ساڈا خالق اللہ ہے، ساڈا مالک مشکل کشا اللہ ہے، ثم استقاموا، پھر او دے تے قائم رہ، او دے تے استقامت اختیار کیتی، او دے تے ڈٹ گئے، تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندے نے جڑے ایک کہہ کے کہندے نے رب ساڈا اللہ، پھر ڈٹ جاندے نے، استقامت اختیار کردے نے، انہاں تے پھر فرشتے نازل ہوندے نے، تتنزل علیہم الملائکہ، آسمان تو اللہ دے نورانی فرشتے آندے نے تے انہوں خوشخبریاں دیندے نے، حوصلے دیندے نے، کہندے نے اللہ تخافو، اے بندے جس رب نو تو مشکل کشا آکھیا، جس اللہ نو تو مشکل کشا آکھیا، تو ہن غم نہ کر، خوف نہ کھا، بے شک اے کہن دی وجہ تو تینوں تکلیفاں برداشت کر رہی ہیں، پہن تو کر، اللہ تخاف ولا تحزن، اور نہ تو غم زدہ ہو نہ پریشان ہو، وابشر بالجنہ، اور نالی جنت پاک دی خوشخبری سنا دے نے، جنت دی خوشخبری دین دے نے، اللہ تی کن تم تو آدون، اس جنت دی جس جنت دے اندر ہمیشہ رہنا ہے، اس جنت دے اندر ہمیشہ رہنا ہے۔ اے کون خوشخبریاں دین دے نے، اے کون تسلیاں دین دے نے، اے کون حوصلہ دین دے نے، رب دے پاک فرشتے، سبحان اللہ سبحان اللہ۔ آؤ دنیا کائنات دے لوگو، اس سے عہد تحت چند نبی پاک دے صحابہ صحابیات دے واقعہ سنانا سناواں گا، اور احادیث دے وچوں انشاءاللہ بے شمار لوگ نے جنہ واسطے فرشتے دعاواں کردے نے، میں صرف اٹھ لوگاں دا ذکر کرنا ہے، پیار محبت دے نال دل لگی اور عقیدت دے نال سماعت فرمانا ہے۔ آئیے اللہ رب العالمین دا قرآن محبت دے نال سنیے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ دا قرآن محبت دے نال اللہ رب العالمین نے انہاں لوگاں دا ذکر خیر فرمایا جڑے اللہ نو مشکل کشا ماندے نے، اللہ نو حاجت روا ماندے نے، اللہ نو داتا ماندے نے، اللہ نو حاجت روا ماندے نے۔ آؤ اسے عہد تحت میں چند نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام، آپ دے بڑے پیارے صحابی
حضرت بلال رضی اللہ تعالی عنہ کلمہ نبی پاک دا پڑھ لیا امیہ دا غلام امیہ ظالم کافر نا ہندی غلامی دے اندر زندگی بسر کرن والا اللہ پاک نے رہے اس تے رہے ہدایت دے لیاندا کلمہ پڑھیا مسلمان ہو جاندا اے نبی پاک دا دیوانہ بن جاندا اے امیہ ظالم نو پتا چل گیا یہ کہندا او بلال کلمہ چھوڑ دے چنگی گل چنگی بات اے ورنہ تیرے تے ظلم دی انتہا کر دیاں گا تینوں بڑے دکھ دیواں گا بڑیاں تکلیفاں دیواں گا بلال کلمہ چھوڑ دے کلمہ چھوڑ دے حضرت بلال رضی اللہ تعالی عنہ کہندا او میاں میری گل وی سن لے میریاں سو وجانا ہون میں نبی دی محبت قربان کر دیواں اللہ ایک اللہ ایک مشکل کشا اللہ حاجت نوال حضرت بلال ڈٹ جاندے نے اے کلمے تے استقامت اختیار کر دے نے قالو ربنا اللہ اس عہد تحت مطابق حضرت بلال دا واقعہ موجود ہے حضرت بلال ڈٹ جاندے نے اے میاں ظالم نے تکلیفاں دینیاں شروع کر دیتیاں حضرت بلال تے دکھ تکلیفاں پہنچانیاں شروع کر دیتیاں حضرت بلال تکلیفاں دے رہے نے اللہ ہو اللہ اللہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ انج کر کے میاں ظالم نے تتے کوئلے اگ دے اندے اتے حضرت بلال نو لٹا دیندا اے حضرت بلال دا ننگا جسم اس جسم دے اتے پتھر رکھ دیندا اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا ایمان دیکھیا جے ایمان دیکھیا جے حضرت بلال رضی اللہ تعالی عنہ ظلم دی انتہا ہو رہی ہے میاں ظالم سزاواں دے رہا ہے نالے کہندا او بلال کلمہ چھڑ دے تے حضرت بلال کی آندے نے اللہ احد او میاں اللہ ایکی ہے اللہ ایکی ہے رب ایکی ہے اور میں نبی دا کلمہ نہیں چھوڑنا ادھر حضرت صدیق دا گزر ہویا حضرت صدیق اکبر گزرے نے حضرت بلال دا ظلم دے کے حضرت صدیق دی اکھاں چوں آنسو آ جاندے نے اے میاں ظالم اے کافر بڑیاں بڑیاں سزاواں دے رہا ہے اللہ ہو اللہ بلال دا جرم کی ہے بلال نے میرے آقا دا کلمہ پڑھیا ہے میرے آقا دا غلام بنیا ہے نا اللہ اکبر اللہ اللہ حضرت صدیق اکبر آ جاندے نے او بلال کلمہ آستا پڑھ لے اچھی آواز نال کلمہ نہ پڑھ اے ظالم تینوں سزاواں دین گے حضرت بلال رضی اللہ تعالی عنہ کہندے نے او صدیق اکبر میں کلمہ اچھی پڑھنا ہے ظلم دی انتہا کر دیتی ہے کون بلال ہے جندے بارے اہل دل تڑپیا انہیں محبت دا اعلان فرمایا ہے کی شان دسا تینوں کی شان سن شان بلال سوہارے دا سن شان بلال سوہارے دا جن چھڑے آنا ساتھ پیارے دا سن شان بلال سوہارے دا جن چھڑے آنا ساتھ پیارے دا اتے پتھر تھلے انگارے نے اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے
اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے ابو بکر عمر دی شان گو کیویں بیان ہووے کیویں بیان کرا عثمان علی دی عظمت تو لکھ جان ہووے قربان کرا سونا چند محمد عربی اے سونا چند محمد عربی اے باقی سب چند دے تارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ پاک دا قرآن ذکر خیر فرما رہا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ میں تے پھر اس عہد تحت مکوانا جدو بلال نو تکلیفاں پہنچ رہیاں سی جدو بلال نو دکھ پہنچائے جا رہا سی جبریل آیا ہوئے گا فرشتے آئے ہون گے کہندے ہون گے بلال اللہ تخافو بلال پریشان نہ ہو بلال غم نہ کر والا تحزنو بلال غمگین نہ ہو اب شیرو بن جمنا بلال تیرے واسطے جنت دیاں خوشخبریاں نے تیرے واسطے جنت دیاں خوشخبریاں نے پھر او وی وقت آیا او دنیا کائنات دے لوگو اصل نبی دے صحابہ دی شان نبی دے صحابہ دی عظمت سن لیا جنہ دے بارے میرے نبی نے سونی زبان تو گواہیاں دے دیتیاں نے آقا فرماندے نے جدوں میں معراج کیتی پچھلا واقعہ میں معراج دا سنایا آقا فرماندے نے میں جنت دی سیر کرن واسطے گیا جبریل میرے نال نے انج چلدیاں آپ دے کناں دے اندر پیراں دے قدم دے چلن دی آواز آ جاندی ہے آ جبریل نوں پوچھدے نے جبریلا میرے آون تو پہلے جنت دے اندر کون جا رہا ہے جنت دے اندر کون چل رہا ہے حضرت جبریل عرض کردے نے سونیا تہاڈے آون تو پہلے جنت وچ کوئی بھی نہیں آ سکدا کسے نوں اے شان تے مقام نہیں مل سکدا محبوبہ تسی پہلے جاؤ گے فرمایا جبریلا پیراں دے چلن دی آواز آ رہی ہے جبریل بولے جبریل خوشخبریاں دے دیتیاں جبریل کہندے میں سونیا دنیا تے تہاڈا ایک غلام ہے جنہیں مارا بڑیاں کھادیاں کلمہ نہیں چھڈیا جنہیں مارا بڑیاں کھادیاں لیکن رب دی توحید دا پلا نہیں چھوڑیا او تہاڈا یار بلال چلدا زمین تے آسمان تے جنت دے اندر پیراں دا کھڑک سنائی دے رہا ہے محبت نال آکھو اے بلال چلدا زمین تے آ پیراں دی آواز عرش برین تے آ رہی ہے عظمت بلال بلال نو شانہ ملیاں آو دنیا کائنات دے لوکوں پھر میرے نبی پاک دے صحابیاں دے وچوں جے میں حضرت خبیب دا واقعہ سناواں اللہ دی قسم جمعے دے اندر وقت اجازت نہیں دیندا جے میں نبی دے ایک ایک صحابی دی بات کراں تے وقت اجازت نہیں دیندا نبی دے صحابیات دی بات کراں جناب ٹائم بہت زیادہ چاہیدا میں اشارے دے طور دے انہاں صحابیات دا اشارہ کرنا چاہنا جنہاں دی عہد دے بارے قرآن آیا جنہاں دی عظمت دے بارے قرآن آیا ان الذین قالوا ربنا اللہ
ثم استقاموا تتنزل عليهم الملائكة. قرآن آیا قرآن آیا او نبی دے ایک صحابی آتے جندا نام حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا نے اللہ پاک نے کلمے دی توفیق دے دیتی ہے اسلام دی توفیق دے دیتی ہے ابو جہل بے ایمان نو پتا چلیا حضرت سمیہ نے نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے اسلام قبول کر لیا ہے اے ظالم جاہل ابو لہب جہل انج جناب کوششاں کردا پھردا سمیہ نو مار دیواں اینوں بڑی اگ لگ گئی اندے کولوں برداشت نہیں ہویا اللہ پاک نے کلمے دی توفیق دے دیتی ہے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا اسلام دے وچوں سب تو پہلے شہادت دا رتبہ پانے والی حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ نے انج کر کے ایک دن ابو جہل بے ایمان دا ادبا لگ گیا ہے اما سمیہ دے کولا جاندا ہے کہندا سمیہ نبی دا کلمہ چھوڑ دے ہاتھ وچ نے کھنڈر پکڑیا ہویا ہے بڑے غصے دے نال آیا ہے کہندا اسلام چھوڑ دے کلمہ ترک کر دے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے او ابو جہل مینوں اپنی جان دی پرواہ کوئی نہیں مینوں جان دا خطرہ کوئی نہیں لیکن میں سونے نبی پاک دا کلمہ نہیں چھڈاں گی سبحان اللہ سبحان اللہ اے اوہی نہیں جن دے بارے رب دے قرآن نے دسیا قالوا ربنا اللہ ثم استقام کلمہ پڑھ لیا اللہ نو رب مان لیا تے پھر اودے تے قائم رہنے اپنی جاناں دی پرواہ نہیں کیتی اپنی جاناں دی پرواہ نہیں کیتی اپنی جان دی پرواہ نہیں کیتی جانا پیش کر دیتیاں لیکن نبی دی محبت وچ فرق آیا اچھی بولے فرق آیا اے سب جال وار کیتا اما سمیہ دے ناف چوار لگیا اللہ ہو اللہ اللہ انج پیٹ چیرا جاندا پھٹ جاندا اے انتڑیاں باہر آ جاندیاں نے خون زمین تے گریا تڑف تڑف کے انج شہید ہو جاندیاں نے اللہ پاک نو پیاریاں ہو جاندیاں نے لیکن کلمہ نہیں چھوڑیا اسلام نہیں چھوڑیا اسی طرح حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہا نے اسلام دے اندر دکھاں تکلیفاں نو برداشت کر لیا لیکن اسلام دے اندر نبی دے کلمے دے اندر فرق نہیں آندی پا اہل دل اٹھیا انہاں دی محبت دا ترجمہ اپنے انداز دے اندر کردا اے کہ جڑے جڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے اوناں لئی اعلان ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے اوناں لئی اعلان ہو گئے ابو بکر پیارے گھر بار لٹایا ہے ابو بکر پیارے گھر بار لٹایا ہے عمر نے آقا دا ایمان ودایا ہے عمر نے آقا دا ایمان ودایا ہے علی عثمان بھی لو علی عثمان بھی قربان ہو گئے علی عثمان بھی قربان ہو گئے جڑے جڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے اوناں لئی اعلان ہو گئے سمیہ تے زنیرہ دی شان وکھری سمیہ تے زنیرہ دی
ഹസാന വക്കരി ആകദിതിയോ നാനോ ജന്നതി ഖുശ ഖബരി ആകദിതി ജന്നതാന്തി ഖുശ ഖബരി ਛੱਬੀਆਂ ਸਿਪਾਰੇ ਵਿੱਚ ਛੱਬੀਆਂ ਸਿਪਾਰੇ ਵਿੱਚ ਐਲਾਨ ਹੋ ਗਏ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਹੋ ਗਏ ਜੰਨਤਾਂ ਦੇ ਆਉਣਾ ਲਈ ਜੰਨਤਾਂ ਦੇ ਆਉਣਾ ਲਈ ਐਲਾਨ ਹੋ ਗਏ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਆਕਾ ਦੇ ਗੁਲਾਮ ਹੋ ਗਏ ਆਓ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਦੇ ਜਾਣਾ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਸੁਣਦੇ ਜਾਣਾ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ ਸੁਣਦੇ ਜਾਣਾ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ ਇਸ ਬਾਤ ਦਾ ਤਸਕਰੇ ਖੈਰ ਫਰਮਾ ਰਿਹਾ ਇਸ ਬਾਤ ਦਾ ਐਲਾਨ ਫਰਮਾ ਰਿਹਾ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਨਾ ਲਲੀਨਾ ਕਾਲੂ ਰੱਬੁਨਾ ਅੱਲਾਹੁ ਸੁਮਾ ਇਸਤਕਾਮੂ ਤਤਨਜ਼ਲੁ ਅਲੈਹਿਮੁਲ ملائكه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة كنتم توعدون ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਖਿਆ ਅੱਲਾ ਇੱਕ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਇੱਕ ਹਾਜਤ ਰਵਾ ਇੱਕ ਫਿਰ ਉਹਦੇ ਤੇ ਡਟ ਗਏ ਇਸਤਿਖਾਮਤ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਤਤਨਜ਼ਲੁ ਅਲੈਹਿਮੁਲ ਮਲਾਇਕਾ ਤੋਂ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਤਖਾਫ ਐ ਕਾਇਮ ਰਹਿਣ ਵਾਲੇ ਗਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਖੌਫ ਨਹੀਂ ਖਾਣਾ ਵਾਲਾ ਤਹਜ਼ਨ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ ਵਾ ਅਬਸ਼ਿਰ ਬਿਲ ਜੰਨਤੀ ਐ ਖੁਸ਼ਖਬਰੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਦੀ ਕੁੰਤੁਮ ਅੱਲਤੀ ਕੁੰਤੁਮ ਤੂੰ ਆਦੂ ਜਿਸ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਾ ਹੈ ਆਓ ਮੈਂ ਹਦੀਸ ਮੁਸਤਫਾ ਦੇ ਵਿੱਚੋਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਖੈਰ ਕਰ ਜਾਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਆਸਮਾਨਾਂ ਦੇ ਨੂਰਾਨੀ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਉਹ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਨੇ ਆਓ ਸੁਣੀਏ ਤੇ ਜਨਾਬ ਗੌਰ ਕੀਜੀਏ ਕਿ ਅਸੀਂ ਵੀ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਅਸਮਾਨਾਂ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਨੇ ਕਿੱਡੇ ਭਾਗਾਂ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਕਿੱਡੇ ਨਸੀਬਾਂ ਵਾਲੇ ਲੋਕ ਨੇ ਕਿੱਡੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨ ਫਰਿਸ਼ਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਨਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਮਾਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਹੁਣ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਅਹਦੀਸ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਸ਼ੁਰੂ ਹੋਣ ਲੱਗਾ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਉਮਾਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਦੀਸ ਤਿਰਮਿਜ਼ੀ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ ਹਵਾਲਾ ਨੋਟ ਕੀਜੀਏ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚੋਂ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਵਿੱਚੋਂ ਬਿਆਨ ਕਰਾਂਗਾ ਜਿੰਦਾ ਕੁਰਾਨ ਤੇ ਈਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿੰਦਾ ਹਦੀਸ ਤੇ ਈਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਅਸਲ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਹਦੀਸ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਨਾ ਅੱਲਾਹ ਵਾ ਮਲਾਇਕਾਤਹੁ ਵਾ ਅਹਲਸ ਸਮਾਵਾਤਿ ਵਲ ਅਰਜ਼ੀਨ ਹੱਤਨਾ ਮੁਲਾਤਾ ਫੀ ਜੋਹਰੀਆਂ ਵਾ ਖੈਰ
حدیث مصطفیٰ نبی پاک نے فرمایا جڑا بندہ لوکاں نو خیر دی دعوت دیندا لوکاں نو بھلائی دی دعوت دیندا لوکاں نو خیر دا درس دیندا لوکاں نو سیدھیاں گلاں دسدا تے دسدا وی اے تے انہاں کولوں سکھدا وی اے نیک لوکاں دے کولوں خیر دی تعلیم سیکھن والا تے خیر دی تعلیم سکھلان والا انج کہہ لو قرآن سنان والا قرآن سیکھن والا قرآن سکھلان والا حدیث سکھلان والا حدیث سیکھن والا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا محبوب علیہ السلام دی حدیث مبارکہ ہے فرمایا اس بندے واسطے اللہ پاک دے نورانی فرشتے رحمت دیاں دعاواں کردے نے بخشش دی دعا کردے نے اللہ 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 صدقے جاواں قربان جاواں محبوب علیہ السلام نے فرمایا اللہ دی جڑی مخلوق ہے اور پانی دے اندر رہن والیاں اللہ دیا جنیاں بھی مخلوقاں نے اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او دے واسطے رحمت دیاں دعاواں کردیاں نے خیر دی دعاواں کردیاں نے کلے فرشتے نے بلکہ کائنات دا ذرہ ذرہ و اہل السماوات والارض آسماناں تے اللہ دی مخلوق فرشتے رہن والے جن وی شامل نے اے سارے انہاں واسطے رحمت دے بخشش دیاں دعاواں کردے نے اس واسطے میرے معزز آمین سکھیا کر قرآن سکھیا کر قرآن تو ود کے دسو بھی دنیا اندر کوئی خیر دی دعوت ہو سکتی ہے قرآن تو ود کے کوئی چیز نہیں اور نبی پاک دی حدیث تو ود کے کوئی بھی اور نبی پاک دی حدیث تو ود کے کوئی جناب خیر دی دعوت نہیں ہو سکتی اللہ اکبر اس واسطے ایک اور حدیث اس سے حوالے نال حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ او راوی نے او صحابی نے جنہاں دے بارے لکھیا گیا 5374 حدیث دے حافظ 5374 حدیثاں زبانی یاد حافظ الحدیث سب تو زیادہ حدیثہ بیان کرنے والے ایک دن نبی پاک علیہ السلام دے کول بیٹھے کہن لگے یا رسول اللہ مینوں ایسی نصیحت کرو جیڑی میرے واسطے بہت زیادہ فائدے مند نفع مند ہوئے محبوب علیہ السلام نے فرمایا ابو ہریرہ قرآن نو پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن نو پڑھیا کر قرآن پڑھایا کر دینی تعلیم سکھیا کر سکھلایا کر محبوب جی ٹھیک ہے عمل کراں گا فائدہ کی ہوئے گا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ سن لائن دا فائدہ کی ہوئے گا دین پڑھاندا دین سکھدا سکھاندا قرآن پڑھدا پڑھاندا تو دنیا تو ٹر جائے گا ابو ہریرہ میری بات سن لے جدو تو دنیا تو ٹر جائے گا تیری قبر پاک دے آسمان تو اللہ دے فرشتے اللہ ہو اللہ بلکہ نبی پاک نے تعداد دسی ہے آقا فرماندے نے محبوب علیہ السلام نے فرمایا اے ابو ہریرہ 70,000 فرشتہ روزانہ تیری قبر تے آ کے تیرے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کرے گا ہر روز 70,000 ایتھے اج ابا فوت ہو جائے نا تے بیٹے روز جا کے دعا نہیں کر سکدے وہ انج ہے کہ نہیں بیٹا فوت ہو جائے تے باپ ڈیلی جا کے دعا نہیں کرتا تے نبی پاک نے فرمایا ابو ہریرہ
ہزار ہزار فرشتہ ہر روز تیری قبر تے دعا کرے گا. آج کی آن دے رہے بیٹے نو مولوی نہیں بنانا, کیونکہ مولوی دی دوڑ مسیح تک کے لوگوں کی زبانہ تو گلا سنی گیا نے. اے بھی مولوی بھکھے مر جاندے نے, کتنی گھٹیا سوچ ہے. جڑا دین دا قاری ہوئے, دین دا حافظ ہوئے, او دی شان کی ہے, او دی عظمت کی ہے. اللہ اکبر. اللہ تو نبی دی تعلیم عام سمجھنا ہے, دنیا دی تعلیم اگے رکھنا ہے. میں پوچھنا سانا تو اسد دی اینک اتار کے غصہ نہ کرے. اج تیرے چار بیٹے ہوں, دیکھنا چاراں دے وچوں کیڑا بیٹا تیرا حافظ ہے, کیڑا حدیث دا حافظ ہے, کیڑے ترجمہ پڑھیا ہے. سارے دے سارے دنیا دے کنتریماں اندر کوئی کالج جا رہا ہے, کوئی یونیورسٹی جا رہا ہے. اسی دے خلاف نہیں دلاؤ, دنیا دی جناب ضروریات دے مطابق, لیکن اینے دور نہ ہو جاؤ کہ انہوں صحیح طریقے نال ناظرہ پڑھنا نہ آوے. دیکھ نبی پاک نے کی فرمایا, ابو ہریرہ قرآن پڑھیا کر, قرآن پڑھایا کر, جدو مر جائیں گا, جدو دنیا تو ٹر جائیں گا, ستر ہزار فرشتے, ستر ہزار فرشتے اللہ اکبر اللہ اللہ تیری قبر تے دعا کریا کریں گے. میں پھر کیوں نہ کہہ جاواں, پاگا والے او بندے, پاگا والے او باپ, جنہ دے بیٹے حافظ نے, جنہ دے بیٹے قاری نے, جنہ دے بیٹے پڑھ دے بخاری نے, جنہ دے بیٹے پڑھ دے احادیث نے. اہل دل اٹھیا, انہیں ترجمہ اپنے انداز دے اندر کر دیتا ہے. او قسمت والیاں ماواں نے لوک پڑھ دے بچے جنہ دے کاری نے, او قسمت والیاں ماواں نے لوک پتر جنہ دے کاری نے, او باپ مقدرہ والے نے بچے پڑھ دے جنہ دے بخاری نے. پر رکھ دے فرشتے پیرا تھلے, عظمت نے قرآن دیا, کیا بات نبی ذیشان دیا, تم پہ گیا جگتے آن دیا. کاریے قرآن دے ماں پیو نو رب روشن تا دین آوے گا, نہ اتھے ایم ایم اے کی تکرن والے باپ نو تا پہنایا جائے گا, نہ اتھے جناب بی ایس سی کرن والے نو ایم بی بی ایس بننے والے نو تاج پہنایا جائے گا. اتھے پوری کائنات دے سامنے تاج پہنایا جائے گا, حافظ قرآن دے والدین نو, حافظ قرآن نو پہنایا جائے گا, حافظ قرآن دے امی ابو نو پہنایا جائے گا. اور دنیا کائنات دے لوکوں ذرا غور کرے, آجے دنیا گزر جانی ہے, قرآن دے نال ہی محبت کر لیں. کاریے قرآن دے ماں پیو نو رب روشن تا تین آوے گا, پھر نورانی ممبرا اچیا تے اللہ عزت نال بٹھاوے گا. ہر کوئی پوچھے گا کون کون جنو اللہ این عزت دے رہا ہے, اللہ تاج پہنا رہا ہے, اللہ این شان دے رہا ہے. آواز آئے گی, اے حافظ دا باپ, اے قاری دا باپ, سبحان اللہ. پھر نورانی ممبرا اچیا تے اللہ عزت نال بٹھاوے گا, جڑا عزت کرے قرآن دیا اللہ اونوں عزت عطا دینے. اللہ اکبر. اللہ آؤ میں اپنے موضوع وال آواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, تیسرا بندہ کون ہے جنہ واسطے فرشتے دعاواں کردے نے, فرشتے رحمت بخشش دیا دعاواں کردے نے, خیر دیا دعاواں کردے نے. نوٹ کردا جاوی میرے معزز سامعین, آباد توجہ دینان. حضرت نبی پاک صلی اللہ
اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ وضو کر کے نماز پڑھنے واسطے آندا ہے وضو کردا نماز پڑھدا نماز پڑھ کے جتھے نماز پڑھی ہے اوتھے ہی بیٹھ جاندا ہے جگہ تبدیل نہیں کردا اپنی تھاں نو تبدیل نہیں کردا اسی تا سلام پھرن دی دور دی گل ہے اسی فوراً پچھلی صف تے آ جانے آ دیکھ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ ہے آ فرماندے نے وضو سونا کیتا نماز سونی پڑھی ہے نماز تو بعد اے اوتھے بیٹھ کے ذکر کر رہا سبحان اللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ اللہ اکبر اللہ اکبر ذکر کر رہا ہے اے ذکر پیا کردا آسمان تے اللہ دے نورانی فرشتے اے دے حق وچ رحمت بخشش دیاں دعاواں شروع کر دیندے نے اللہ اے جو ارادہ لے کے آیا جو تیرے کولوں منگے گا اللہ عطا کر دیوی اللہ ساڈی دعا اے اللہ اینو رحمت عطا کر دے اللہ اینو بخشش عطا کر دے فرشتے دعاواں کردے نے نہ گالی کریا کر نہ دوڑ لگایا کر اجے امام نے سلام نہیں پھیریا اسی فوراً دھڑکی لا دینے آ جویں پتہ نہیں کڈی سانو جلدی اے نانا میرے معزز سامین نبی پاک علیہ السلام نے بڑی اعلی بات دسی اے آنا مسلمانو غور کریا جے توجہ کریا جے فرشتے دعاواں کردے نے اللہم ارحم ہو اللہم اغفر لہ اللہم اطب علی اللہ ایدے تے رحم بھی فرما دے اللہ اینو بخش بھی دے اینو بخش دے اللہ این دی توبہ بھی قبول فرما لے او چوتھا بندہ کون ہے جنہ واسطے فرشتے دعاواں کردے نے غور کر دے جایا جے توجہ کر دے جایا جے حضرات توجہ دے نال اللہ اکبر اللہ اللہ اس سے میں ایک اور حدیث سنا جاواں نبی پاک دی بڑی پیاری حدیث ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اکبر اللہ اللہ کوئی بھی بندہ اونی دیر تک سلام پھیرن تو بعد تشہد دی حالت نہ بدلے جنی دیر تک امام سلام پھیر کے مقتدیاں والے منہ نہ کر لوے کی مطلب جماعت کرانے والا امام انہیں سلام پھیرے نا سلام پھیر کے جنی دیر تک امام مقتدیاں والے سدھا نہیں نہ آندا تو مقتدیاں نو اپنی حالت نہیں بدلنی چاہیے نہ کہ چونکڑی مار کے بہ جائے نہ کہ گوڈا کھڑا کر کے بہ جائے فرمایا اپنا یاد دے اندر ہی بوے جدو امام سدھا ہو گیا تو پھر انہوں اپنی تشہد دی حالت بدل سکدا اے نبی پاک دی تعلیم اے آ غور کرو مسلمانو اے چھوٹے چھوٹے مسئلے سانو یاد رکھنے چاہی دے نے کیونکہ ہر روز نماز پڑھنی اے ہر روز جماعت دے نال رل کے پڑھنی اے آؤ میں چوتھا بندہ بیان کراں حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے بیان کر دے نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی الصفوف الاول جڑا بندہ پہلی صف دے اندر شامل ہوندا ہے پہلی صف دے اندر آ کے بیٹھ جاندا ہے نماز پڑھن واسطے نماز پڑھن واسطے پہلی صف دے اندر آ کے بیٹھ جاندا ہے آسمان تو نورانی فرشتے اس حق وچ رحمت دیاں دعاواں کردے نے بخشش دیاں دعاواں کردے نے خیر و برکت دیاں دعاواں کردے نے سبحان اللہ او پنجواں بندہ کون اے مسئلے یاد کر کے جایا جے حضرت امی عائشہ صدیقہ کہدی رضی اللہ تعالی تیرے تے میری ماں دا ذکر محبت نال کہہ دے رضی اللہ تعالی آنہا حدیث پاک دیا راوی نے بیان کی کر دیا نے نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی الذین یصلون
ਕਲਮਾ ਯਸੀਲੂਨ ਸਫੂਫਾ ਵਮਨ ਸਦਾ ਵਮਨ ਸੱਦਾ ਫੁਰਜਤਨ ਰਫਾ ਉੱਲਾਹੁ ਫੀਹਾ ਦਰਜਤਨ ਮਹਿਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਪਾਕ ਵੀ ਉਸ ਬੰਦੇ ਤੇ ਰਹਿਮਤ ਕਰਦੇ ਨੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਨੇ। ਕਿਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ? ਆਪ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਮਾਤ ਦੇ ਟੈਮ ਜਦੋਂ ਸਫ ਬੰਦੀ ਹੋਣ ਲੱਗਦੀ ਏ, ਸਫ ਬਣਨ ਲੱਗਦੀ ਏ, ਮੇਰੇ ਵੀਰੋ ਗੌਰ ਕਰਿਆ ਜੀ ਇਸ ਹਦੀਸ ਤੇ, ਹਦੀਸ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਜਦੋਂ ਤਕਬੀਰ ਹੁੰਦੀ ਏ ਨਾ, ਜਦੋਂ ਸਫ ਬਣਾਉਣ ਲੱਗਦੇ ਆ ਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਪੈਰਾਂ ਨਾਲ ਪੈਰ ਮਿਲਾਉਂਦਾ ਏ, ਜਿਹੜੀ ਪੈਰਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਥ ਹੁੰਦੀ ਏ, ਜਨਾਬ ਖਾਲੀ ਜਗ੍ਹਾ ਹੁੰਦੀ ਏ, ਉਹਨੂੰ ਤੁਰ ਕਰ ਲੈਂਦਾ ਏ, ਪੈਰ ਦੇ ਨਾਲ ਪੈਰ ਮਿਲਾਉਂਦਾ ਏ, ਕੰਧੇ ਦੇ ਨਾਲ ਕੰਧਾ ਮਿਲਾਉਂਦਾ। ਹਦੀਸ ਸੁਣੋ ਹਦੀਸ, ਮੈਂ ਆਪਣਾ ਫਤਵਾ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਮੁਫਤੀ ਦਾ ਫਤਵਾ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਇਮਾਮ ਅਬੂ ਹਨੀਫਾ ਦਾ ਫਤਵਾ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਖਾਂ ਬਰੇਲਵੀ ਦਾ ਫਤਵਾ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ, ਮੈਂ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਦਾ ਫਤਵਾ ਨਹੀਂ ਦੇ ਰਿਹਾ। ਓਏ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੁਣਾ ਰਿਹਾ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾ ਰਿਹਾ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਲਾ ਦਰਜਤਨ ਫੁਰਜਤਨ ਰਫਾ ਉੱਲਾਹੁ ਬਿਹਾ ਦਰਜਤਨ, ਇਹ ਸਫ ਸਿੱਧੀ ਕਰਨ ਲੱਗਿਆ ਇਹ ਖਲਾ ਨੂੰ ਪੁਰ ਕਰ ਲੈਂਦਾ ਏ, ਪੈਰਾਂ ਨਾਲ ਪੈਰ ਮਿਲਾ ਲੈਂਦਾ ਏ, ਕੰਧੇ ਨਾਲ ਕੰਧਾ ਮਿਲਾ ਲੈਂਦਾ ਏ। ਹਦੀਸ ਸੁਣੋ, ਇਮਾਨ ਤਾਜ਼ਾ ਕਰ ਲਓ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਖਲਾ ਨੂੰ ਪੂਰਾ ਕਰਦਾ ਏ, ਫਰਮਾਇਆ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਅੱਲਾ ਵੀ ਰਹਿਮਤ ਕਰਦੇ ਨੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਰਹਿਮਤ ਕਰਦੇ ਨੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ, ਰਹਿਮਤ ਦੀ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਇਹ ਅਗਰ ਸ਼ਰਫ ਹਾਸਲ ਏ ਤੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਨੂੰ ਹਾਸਲ, ਇਸ ਹਦੀਸ ਤੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਅਮਲ ਕਰਦਾ ਏ। ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਇਸ ਹਦੀਸ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰ ਰਿਹਾ ਵਾ। ਲਿਆਓ ਦੁਨੀਆ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਮੌਲਵੀ ਜਿਹੜਾ ਇਸ ਹਦੀਸ ਨੂੰ ਜੁਠਲਾਏ। ਅੱਜ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਅਪਣਾਇਆ? ਅਸੀਂ ਗਿੱਠ ਡੇਢ ਗਿੱਠ ਫਾਸਲਾ ਰੱਖ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ! ਮੇਰੇ ਵੀਰ, ਮੈਂ ਕਿਸੇ ਤੇ ਨਿਸ਼ਾਨਾ ਬਣਾ ਕੇ ਬਾਤ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਕੁਰਾਨ ਤੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ ਵਾ। ਤੇ ਜਿਹਨੂੰ ਹਦੀਸ ਕੁਰਾਨ ਨਾਲ ਪਿਆਰ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਕੋਈ ਮਤਲਬ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਕੋਈ ਇਸਲਾਮ ਨਹੀਂ, ਉਹਦਾ ਕੋਈ ਇਮਾਨ ਨਹੀਂ। ਆ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਓ, ਨਬੀ ਦੀ ਇਸ ਹਦੀਸ ਨੂੰ ਅਪਣਾਓ। ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਵੀ ਰਹਿਮਤ ਕਰਦੇ ਨੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ। ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਪੈਰਾਂ ਨਾਲ ਪੈਰ ਮਿਲਣਗੇ, ਕੰਧੇ ਨਾਲ ਕੰਧਾ ਮਿਲੇਗਾ, ਅੱਲਾ ਦਿਲਾਂ ਦੇ ਹਸਰ ਤੇ ਬੁਗਜ਼ ਨੂੰ ਦੂਰ ਕਰ ਦੇਣਗੇ। ਨਬੀ ਦੀ ਹਰ ਬਾਤ ਅੰਦਰ ਹਿਕਮਤ ਹੈ। ਮੇਰੇ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਤਾਂ ਕਰੇ ਜੇ ਮੈਂ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਬਿਆਨ ਕਰਾਂ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ। ਆਹ ਮੈਂ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀ ਬਾਤ ਕਰਾਂ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ, ਉਹਨਾਂ ਨੇ ਨਾ ਆਪਣੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਛੜੀ ਰੱਖੀ ਸਟਿੱਕ, ਤੇ ਜਦੋਂ ਸਫ ਬੰਦੀ ਹੋਣ ਲੱਗਦੀ ਸੀ ਨਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਪੈਰਾਂ ਨਾਲ ਪੈਰ ਨਹੀਂ ਮਿਲਾਉਂਦਾ ਸੀ ਉਹ ਗਿੱਟੇ ਤੇ ਮਾਰਦੇ। ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਇਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਜੈਸੇ ਇਮਾਮ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੇ ਛੜੀ ਰੱਖੀ ਸੀ ਜਿਹੜਾ ਪੈਰ ਨਾਲ ਪੈਰ ਨਹੀਂ ਮਿਲਾਉਂਦਾ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਉਹ ਛੜੀ ਨਾਲ ਮਾਰਦੇ ਸੀ, ਸਲਾਹ ਕਰਦੇ ਸੀ। ਕਿਉਂ? ਕਿ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਜੈਸੇ ਅਮਲ ਨਾ ਕਰੀਏ। ਹਾਏ ਹਾਏ ਓ ਉਮਤੀ, ਨਬੀ ਦੀ ਕਹਿਲਾਣੇ ਵਾਲੋ, ਗੌਰ ਕਰੋ। ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਸਪੈਸ਼ਲ ਫਰਿਸ਼ਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇਸ ਅਹਦੀਸ ਤੇ ਅਮਲ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਜੇ ਅਮਲ ਹੈ ਤਾਂ ਕਾਮਯਾਬੀ ਹੋਣੀ ਹੋ। ਜੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਤੂੰ ਬੇਕਾਰ ਹੈ, ਤੇਰਾ ਇੱਕ ਕੋਡੀ ਮੁੱਲ ਨਹੀਂ ਪੈਣਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ। ਕਿਉਂ? ਤੂੰ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਿਆ, ਅੱਜ ਦੇ ਇਮਾਮਾਂ ਦੇ ਫਤਵਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ। ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾ ਰਿਹਾ ਵਾ, ਇਸ ਹਦੀਸ ਤੇ ਅਮਲ ਕਰੋ। ਜਦੋਂ ਇਮਾਮ ਕਹਿੰਦਾ ਸਫੂ ਸਫੂਫਕੁਮ ਮਿਨ ਇਕਾਮਤ ਸਲਾਤ, ਨਮਾਜ਼ੀਓ ਮੁਕਤਦੀਓ ਦਰੁਸਤ ਹੋ ਜਾਓ, ਪੈਰ ਨਾਲ ਪੈਰ ਮਿਲਾ ਲਓ, ਕੰਧੇ ਨਾਲ ਕੰਧਾ ਮਿਲਾ ਲਓ,
تے اس ٹائم مقتدی نو اپنی حال ٹھیک کرنی چاہی دیئے. اے بھی نبی پاک دی حدیث ہے, صفن صفوفکم من اقامت الصلاۃ. اللہ دی قسم ان نبی پاک دی حدیث دے فرمان نے, نبی پاک دی حدیث دی بات ہے, اپنی صفا نو درست کرو. جن دی صف درست نہیں او دی نماز نہیں, جن دی صف درست ہے ان دی نماز درست ہوئے گی. آؤ چھواں بندہ کون؟ نبی پاک نے فرمایا, حوالہ نوٹ کرو, نبی پاک علیہ السلام نے فرمایا, حضرت عبداللہ بن عمر, حضرت عبداللہ حضرت عمر دے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے, جیڑا بندہ سحری کھاندا ہے, سحری کھان والا یعنی روزہ رکھن والا, جو سحری اونے کھانی ہے جیڑا روزہ رکھے گا. فرمایا جیڑا سحری کھاندا ہے, سحری کھان والا, اودے تے اللہ دی رحمت دا نزول ہوندا, آسمان تو اللہ دی رحمتاں برسدیاں نے. جڑا بندہ سحری کھاندا اے, فرشتے اودے واسطے سپیشلی دعا کردے نے. فرشتے کہندے نے, یا اللہ ایدے تے رحمت رحمت کر دے, اللہ اینو معاف کر دے. فرشتے دعاواں کردے نے, رکھیا کر روزے, نفل روزے رکھیا کر, سحری کھایا کر. ستواں بندہ کون اے؟ حوالہ نوٹ کرو حدیث پاک دے الفاظ, اللہ اللہ اللہ. جڑا بندہ کسے بیمار دا پتہ لین واسطے جاندا ہے, بیمار دا حال پوچھن والا, اے ہن غور کرنا ہے, اے خوبیاں ساڈے اندر وی ہیں کہ نہیں, کہ خالی پھوڑے پھوکے نعرے نہیں پھرنے آ. حرمت رسول پر جان بھی قربان ہے, غلامی رسول میں موت بھی قبول ہے. اے موازنہ بھی کرنا ہے, نبی پاک دی حدیث ہے, نبی پاک نے فرمایا, جڑا بندہ بیمار دا پتا لین واسطے جاندا ہے, بیمار دا حال پوچھن واسطے جاندا ہے, بیمار دا حال پوچھن واسطے صبح دے ٹائم گیا ہے, آسمان تو اللہ دے 70,000 فرشتے, 70,000 فرشتے اس بندے واسطے دعاواں کرنیاں شروع کر دیندے نے. جڑا بندہ بیمار دا حال پوچھن گیا ہے, 70,000 فرشتے, 70,000 فرشتے غور کر, 70 فرشتے نہیں, 700 فرشتے نہیں, 70,000 فرشتے اس بندے واسطے دعاواں کردے نے, رحمت دی دعا کردے نے, خیر دی دعا کردے نے, بخشش دی دعا کردے نے. نبی پاک نے فرمایا, شام تک دعاواں کردے نے, جے شام گیا ہے صبح تک 70,000 فرشتے ایدے واسطے دعاواں پیا کردے نے. نبی پاک دی دوسری حدیث, اے بندہ جنی دیر تک بیمار دے بیمار بندے دے کول بیٹھا رہا, آ فرماندے نے, اے اونی دیر انج سمجھو جیویں جنت اندر بیٹھا رہا. یہ حدیث نبی پاک دی لیا کر بیماراں دا پتہ لیا کر, پین دی جڑی وی نکر تے بیمار نظر آئے, اللہ اکبر. اے نہیں سمجھنا یہ ساڈی برادری دا نہیں, یہ ساڈا رشتہ دار کوئی نہیں. آ تینوں نبی دا واقعہ سنا جاواں. نبی پاک علیہ السلام یہودی بچے دے گھر چلے گا, نبی پاک دی مجلس وچ بہن والا بیمار ہو گیا. واقعہ مشہور ہے, تسی کئی دفعہ سنے آئے. نبی پاک نے صحابہ پوچھیا, صحابہ عرض کردے نے, سونیا یہودی دا بچہ بیمار ہو گیا ہے. آپ فرماندے نے, صحابہ چلو میرے نال چلو. نبی پاک نے برادری نہیں دیکھی, نبی پاک نے مسلک نہیں دیکھیا, نبی پاک نے مسلک نہیں دیکھیا, نبی پاک نے جماعت دا نام نہیں دیکھیا. اسی کہنے وابیاں دا گھر لو جی میں نہیں جانا, اسمیاں دا گھر اسی نہیں جانا. یہ بات کدھر دی گئی ہے؟ ہمدردی دیکھ نبی پاک دی, اے مسلمان بھی نہیں ہے یا یہودی بچہ ہے. نبی پاک گھر جاندے نے پتہ لین واسطے, بچہ موت دی قسم کشے, موت دی حالت دے اندر نبی پاک نے دیکھیا. آ فورن کلمے دی دعوت دیندے نے, آ فرماندے نے, بچے پڑھ لا الہ, تسی بھی پڑھ لو خیر نال, لا الہ
इल्लल्लाह। बच्चे ने बावल देखा, बाप ने इशारा किया, बेटा घर आए, मेहमान की इज्जत करी दिए। नबी बाप ने जो क्या पढ़ लै, बच्चा पढ़ लैंदा है, नाल ही रूह प्रवाद हो जाती है। आपने चेहरा आसमान वाल उठाया, नाले अखां च आंसू ने, चेहरे ते मुस्कराहट, अल्लाह अल्लाह खुशी दे आंसू। नबी पाक ने की फरमाया, अल्हम्दुलिल्लाह। देखो नबी का पता लैन वास्ते कितना फायदा होया कि अल्लाह ने उन्हें जांदियां जांदियां जहन्नम तो बचा के जन्नत का वारिस बना लिया। अज तू भी दया कर बीमार का पता लैन वास्ते, किन्ना फायदा, 70,000 तेरे हक विच फरिश्ते दुआवां करनगे। आओ दो तीन बंदियां दा जिक्र रह गया है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस मुबारक, फरमाया, मा मिन मुस्लिमिन युसल्ली अलैया, मा मिन मुस्लिमिन युसल्ली अलैया, जेड़ा बंदा मेरे ते कसरत दे नाल दरूद पाक पढ़न वाला, मेरे ते दरूद दा जिक्र करन वाला, मेरे ते दरूद भेजन वाला, मेरे ते सलामतियां भेजन वाला, ये दरूद मेरे ते पढ़दा है, इहदे हक विच फरिश्ते आसमाना ते दुआवां करदे ने, फरिश्ते दुआवां करदे ने, या अल्लाह अज जिहड़ा तेरे नबी पाक ते दरूद पिया पढ़दा है, अल्लाह इहदे ते रहमतां कर दे, अल्लाह इहदे ते बरकतां कर दे, अल्लाह इनू बख्शिश अता फरमा दे। फरिश्ते दुआवां पिया करदे ने, पढ़िया कर नबी पाक ते दरूद पढ़िया कर। एक सहाबी आया, कहंदा सोनिया ਇਹ ਤਾਂ ਦੱਸੋ ਨਾ ਕਿਹੜਾ ਦਰੂਦ ਪੜੀਏ। ਆਪਨੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ, ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲੁਲਾ। ਕਸਮੇ ਹਦੀਸ ਦੇ ਅਲਫਾਜ਼, ਹਦੀਸ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਹੀ, ਮੈਂ ਕਿਸੇ ਤੇ ਨਿਸ਼ਾਨਾ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਸਿਹਾਬੀ ਨੇ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਸੋਹਣਿਆ ਕਿਹੜਾ ਦਰੂਦ ਪੜਾ? ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਸੋਹਣਿਆ ਮੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਉਹ ਪੜਨਾ ਹੈ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਪੜਦੇ ਹੋ, ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਪੜਦੇ ਹੋ, ਜਿਹੜਾ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਪੜਦੇ ਹੋ, ਜਿਹੜਾ ਨਿਕਾਹ ਦੇ ਅੰਦਰ ਪੜਦੇ ਹੋ। ਐ ਮੇਰੇ ਸਹਾਬੀਓ, ਇਹ ਦਰੂਦ ਦਰੂਦ ਹੈ, ਅਗਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਦਰੂਦ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਨਮਾਜ਼ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋ। ਅਗਰ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਦਰੂਦ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਜਨਾਜ਼ਾ ਕਬੂਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਦਰੂਦ ਅਗਰ ਨਿਕਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਿਕਾਹ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਅਗਰ ਇਹੀ ਦਰੂਦ ਦੁਆ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਦੁਆ ਵੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋਏਗੀ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਦਰੂਦ ਕਿਹੜਾ ਪੜਨਾ? ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੀ ਆਲਾ ਮੁਹੰਮਦਿਨ ਵਾਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਅਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਵਾਅਦੇ ਤੌਰ ਤੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜੋ, ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਇਬਰਾਹੀਮ ਔਰ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਆਲ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦੋਹਰਾ ਜ਼ਿਕਰ ਆਉਂਦਾ, ਨਬੀ ਵੀ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਆਲ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਬੀ ਪਾਕ ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ। ਪਹਿਲੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਫਿਰ ਨਬੀ ਦੀ ਆਲ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਫਿਰ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ, ਫਿਰ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਆਲ ਵਿੱਚੋਂ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਪੜੋ। ਅੱਲਾ ਮਾਲਿਕ ਅੱਗੇ ਦੁਆ ਹੈ, ਅੱਲਾ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਅਸੀਂ ਵੀ ਐਸੇ ਅਮਲ ਕਰੀਏ। ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਅੱਲਾ ਦੇ ਨੂਰੀ ਮਲਾਇਕਾ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਰਹਿਮਤ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਨ, ਸਾਡੇ ਹੱਕ ਵਿੱਚ ਖੈਰ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਨ। ਅਮਲ ਸੇ ਜ਼ਿੰਦਗੀ ਬਣਤੀ ਹੈ, ਜੰਨਤ ਵੀ ਜਹੰਨਮ ਵੀ।